Bonsoir tout le monde, je m'appelle Abdelmounib Demnati, je suis de la chaîne Abdellah TV. Aujourd'hui, je vais vous présenter quelques exercices sur la machine à courant continu, exactement le moteur à courant continu. Bien, بالمناسبة راه غتلقاو لي زيكزارسيس السيري ديالي غنحطها في الديسكريبسيون ان شاء الله. ونبداو على بركة الله حل التمارين. فالتمرين كالآتي: l'énergie d'un treuil est fournie par un moteur à courant continu à excitation indépendante dont l'induit et l'inducteur sont alimentés sous une tension U est égale à 230 volts. On charge le treuil soulevant verticalement une charge à la vitesse de 4 millisecondes. Le moteur tourne à une vitesse de 1200 trous par minute. Le son induit absorbe une puissance électrique de 17,25 kW. La résistance de l'induit est de 0,1. Celle de l'inducteur est de 46 ohms. Les pertes constantes ont pour valeur 1 kW. L'accélération de pesanteur G est égale à 10. Le rendement du treuil est égal à 0,75. Première question, c'est d'essayer de calculer le courant absorbé par l'induit et l'inducteur. On a déjà un. Excuse ta peine. Bien, on a déjà la puissance absorbée ici et on a tension ici, et on sait que la puissance absorbée est égale à U fois IA. Alors بأن IA est égal à PA على U. أنا كنعطيكم العلاقات ونعطيكم يعني الريزولتا ديريكتومون. Alors IA est égal 75. تحسبوها تلقاوها 75. نظرا للوقت يجي الفيديو طويل بزاف ما نبقاش ندير هذا، نعطيكم العلاقه ونحط نيشان الريزولتا. بيان. دوزيامون يعني الشطر الثاني من السؤال هو l'inducteur. On a déjà eu, on sait que U est égal à IE fois RE. RE هي ستاربين alors IE est égal à U sur RE est égal à 230 et la star urbaine est égal à 5 ampères. Eh bien, on passe. Deuxième question, c'est la force électromotrice. Deuxièmement, on a U est égal à E plus R et A. R est 0,1 et l'induit. Alors E est égal à U moins R et A. R et A déjà حسبنا هذه 75. Alors نلقاو بأن E est égal à 230 moins R. ديروا التطبيق هذا من عندكم تلقاو هي 222,5 volts. Bien. Troisième exercice, c'est d'essayer de calculer la puissance utile du moteur. Déjà, la puissance utile du moteur, ندير لكم واحد الشرح يعني دغيا مبسط. هو on a يعني le bilan de puissance عندنا P total تحيد منها P d'excitation غتعطيك تبقى لك P absorbé، ولا حيدت منها les pertes جول غتبقى لك P électromagnétique، ولا حيدتي منها les pertes constantes تعطيك هي P utile. Alors directement question 3 بأن P utile est égal à PE P électromagnétique هي ديك لا بويسونس ديال الروتاسيون، هي لا بار اللي كتولي تدور لنا الموتور، يعني بحال قلت اللي كتحول من الكتريك الميكانيك. Bien, c'est PE moins les pertes constantes. Bien. هي حيت الجمعتي هي PE moins les pertes constantes تعطينا P les pertes la puissance utile. Application numérique هذه هي E
fois IA. ou déjà هادي حسبناها moins les pertes constantes هي C1 هي عطينا لنا. alors l'application numérique نيشان غتحسبوها تلقاو بانها est égale à 15,7 kilowatts. Bien, on passe. On passe. Quatrième سؤال الرابع, c'est le couple utile. Le couple utile. Déjà, quatrièmement, on a déjà calculé هذه لقينا فيها 17 non 15.17 لقينا فيها 15.7 كيلو وات. alors وهذه عارفين بأن P utile est égal à T utile fois la vitesse. la vitesse عندنا غنحولوها اوميغا راه هي 2P n على 60. alors directement غنلقاو بأن هاد T U هادي égal à 60 fois PU على 2P n. application numérique نديرو l'application numérique غنلقاو بأن le moment est égal à 125 newton mètre. bien, ندوزو le cinquièmement c'est le rendement moteur. le rendement moteur en général c'est le rendement moteur est égal à P utile à la P absorbée plus la puissance d'excitation اللي دوينا عليها, يعني la puissance ديال هذا اللي مشات l'inducteur واللي مشات l'induit. alors غنلقاو بان moteur est égal P U déjà حسبناها هي 15.7 كيلووات على PA عطيناها لنا 17.5 كيلووات بلس PEX هي هنا نكتبها لكم هي IE fois I. على fin غنلقاو بأن الروندمون الموتور est égal à 0,85. bien, الكيسيون السادس نمسح هذا ندوز الكيسيون السادس برك ما نمسح صايي. كيسيون السادس قالك le rendement global. le rendement global d'ailleurs اش عطينا بانه الروندمون جلوبال هو الروندمون تاع الموتور مع لو ترو عندنا لو روندمون ديالو. الروندمون تاع الموتور هو 0,, alors هو لو روندمون موتور فوا لو روندمون دو ترو est égal à 0,89 fois 0,75 est égal تقريبا 0,64. bien, آخر سؤال هو calculer la masse soulevée par le treuil. bien, la masse soulevée par le treuil, on a la puissance de treuil. la puissance de treuil est égale à quoi? شحال كتساوي هي M fois G fois V. هادي اللي رجعوا العلاقة راه غتلقاو هي normalement puissance de treuil. حنا كنقلبو على هاد M. alors M عطاتنا هي P du treuil على G V. bien, وعندنا هاد P de treuil راه هي la puissance du moteur à courant continu fois le rendement de treuil. يعني داكشي اللي كيخرج لنا من الموتور فوا لو روندمون دو treuil ou bien de réducteur. هذا اللي عطينا هنايا على جي في. فندير ابليكاسيون نيميريك غنلقاو نيشان بان هذا ام ايتيغال ندير تطبيق عددي ولا بلاش, المهم نديرو تطبيق عددي غنلقاو 300 كيلوغرام. وكنعاود ناكد عليكم ما فهم شي حاجه يصيفط لي الفيسبوك ولا في الايميل نعاود نشرح له. هادي مزيان.
باش نعاود نشرح مزيان هاد الكيستيون 7 هادي. عندنا ديجا في لا ميكانيك عندنا بان لا بويسونس دو تروي est égale à m fois g هاي لا ماس fois g تاع l'accélération fois v. يعني باش تاكدوا من لي ديتيرمينيزون، يعني الا درتو لاناليز فونكسيونيل ماشي لاناليز فونكسيونيل ديمونسيونيل، راه غتعرفوا بان بي دو تروي راه صحيحه، ونخرجوا من هذيك ام هي بي دو تروي على جي فوا في. جي عندك 10 في سي 4 بي دو تروي راه حيت كتخرج لنا واحد البويسونس من الموتور كورون كونتينيو فوا واحد الغوندمون هذا اللي عطاونا ضروري تاع الريدكتور، يعني ما غتمشيش كامله لهذا على جي في. اوكي، نتمنى تكونوا فهمتوا هذا ليكزيرسيس الاول، ودابا ندوزو ليكزيرسيس الثاني غنقراه. ان موتور هاي اكسيتاسيون ديريفي، هنا كنقولوا اكسيتاسيون ديريفي ولا با را ايتترا، المهم باش تفهموا صافي. est alimenté sur une tension constante de 200 volts et elle absorbe un courant I est égal à 22. هذا le courant total ديال الموتور كامل. La résistance de l'inducteur c'est RE ها هما، la résistance de l'induit ها هي، les pertes constantes ها هما. بيان ندوزو لهذا السؤال الاول. طالبين منا calculer les courants d'excitation et d'induit. باينه عندنا U، on a U le courant d'excitation عندنا U est égal à IE fois RE. alors IE est égal à U sur RE est égal à aussi U c'est 200 volts et là RE RE c'est 100 200 et là 100 تعطينا هي جوج. ولا هنا تلاندوي، هنا في الباراليل راه قلنا بان عندنا هذا اي توتال، حنا عارفين بان اي توتال تيغال اي ا بلس اي او، يعني اللي كيمشي لاندوي بلس. الوغ هذا على اي ابسوربي سي اي توتال موان اي او سي تيغال 222 normalement 22 moins 2 est égal à 20 ampères. Bien. On passe à la force contre-électromotrice ou bien contre-électromotrice. Deuxièmement, déjà, عارفين هذه يعني نفس العلاقة plus R A I A، عندهم سموها اسمها R A إتيكا. alors نلقاو بأن E هي U moins R A I A، غنلقاو هي 200 moins R A هي 0,5 fois 20، غنلقاو هي 200. 0,5 fois 20 هي ماشي مشكل يعني 0,5 fois 20 هي 10، غنلقاو هي 190 فولت. bien 190 volts. Bien, maintenant on va passer à troisième exercice. هنا طالبين منا troisième question، طالبين منا les pertes par effet Joule dans l'inducteur. l'inducteur باينه les pertes Joule inducteur راه تعطينا IE fois تعطينا RE fois IE IE fois RE. normalement هنا خصنا نديرو هادي او كاري، ou bien غنديرو U fois IE هادي بحال حيت ديجا حاسبين دي IE هادي. bien غنديرو لابليكاسيون نيميريك، غنلقاو بان IE au carré هي 2 à la puissance 2 حسبناها ديجا fois RE هي 100 غنلقاو هي 400. و لي بيرت جول لاندوي هادي نسميها EX and واش تعطينا RA
اي ا او كاري تعطينا هذه هي 0.5 فوا 20 او كاري. ابليكاسيون نيميريك نحسب تعطينا هي 200 وات. بيان حنا حسبنا لي بيرت. ندوزو ل quatrièmement c'est la puissance absorbée. شوف شحال وصلنا في 15. هي خاصنا نكمل هاد ليكزيرسيس هذا صافي 15. Quatrièmement, calculer la puissance absorbée, la puissance utile et le rendement global. La puissance absorbée, c'est U fois IA. C'est U fois IA. ولكن هنا ردوا البال. هنا اش طالبين منا la puissance, calculer la puissance absorbée, la puissance utile et le rendement global. Alors بما انهم طالبين منا هذا le rendement global فغنفهموا اوتوماتيكمون بان هاد la puissance absorbée ما قاصدينش بها U fois IA فهما قاصدين بها total بحال بغينا نحسبوا total. بيان الوغ غنديرو فوا اي هنا نلقاو هي 200 فوا 22 اللي عطينا هنا هادي. الوغ هي تعطينا 4400. بيان ندوزو لا puissance utile. P utile est égal à quoi؟ هي نفس العلاقات اللي ديجا طبقت معاكم في ليكزيرسيس الاولاني. هو بي او موان بيرت كونستانت. عطينا لي بيرت كونستانت بي او هي او فوا اي ا موان لي بيرت كونستانت هي 190 فوا 20 موان 200. لي بيرت كونستانت عطينا فين هي 200. 200 نلقاو هي التي هي هادي طن طن طق طن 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 هي 2600 وات. Et le rendement global maintenant. Rendement global ديال لو موتور فنلقاو داك لو روندمون فيعطينا بي اي على بي ا إيكال 3600 على 4400 إيكال 0,0 تقريبا 82. بيان نتمنى تكونوا فهمتوا شويه. سانكيامون هنا هذا هو اللي فيه شويه الخدمه. سانكيامون قال لك on va limiter à 330 ampères l'intensité de l'induit au démarrage. Calculer la valeur de la résistance du rhéostat. حنا عارفين بان في الديماراج اش كيكون عندنا؟ كيكون عندنا واحد اي سوبيريور بزاف من اي نومينال. الوغ كنزيدو واحد ار دي. والعلاقه اللي عطيتكم ديجا بان كنلقاو بان هاد اي دي كتعطينا هي اي على ار دي بلس هاد ار ا اللي عندنا. بيان حنا دابا عطينا هاد اي دي هادي قالوا لك 30 امبير وعندنا هادي حنا كنقلبوا على ار دي. بيان الوغ هادي اش عطاتينا بان ار دي بلس ار ا égal à U على IA. C'est-à-dire que RD est égal à U sur IA moins RA. Et l'application numérique encore بأن RD est égal à 200 200 على هادي IA لقينا فيها 20 فغنديرو 200 مقسومة على 20 تيقال 10 موان
0,5 هنا. 9 égal à et 100 sur et à 20 moins 0,5 est égal à 9,5 ohms. Bien. هنا يعطيني calculer la valeur ou bien بقى ما قلنا ندوز للتمرين الثالث. خصنا باقي واحد السؤال. بقى واحد السؤال نمسح هنايا باش نجاوب هاد السؤال. هو السؤال جوبونس الوقت ما يكفينيش باش نقعد ليكزيرسيس الثالث، فماشي مشكل نقاد هاد الجوج تمارين هادو. الا بغيتو نقاد التمرين الثالث نقادو ماشي مشكل. سادسا هنا قالك on équipe le moteur d'un rhéostat de champ, indique son rôle, dans quelle position doit se trouver le rhéostat de champ au démarrage, justifiez votre réponse. حنا واش عارفين من العلاقة بأن E est égal à K fois le flux fois la vitesse. Au démarrage le moteur fixe يعني هادي يعني اوميغا تيغال 0 يعني E تيغال 0. ها حنا دابا مندويوش على هذا كاع. فحنايا او ديماراج دابا قالك الريوستا هاهي قالك انديكي سون رول. حنا الريوستا اش كدير لينا؟ هي كتطلع الريزيستونس ولا كتهبطها. بيان الوغ هادي كنديروها اون سيري. هاد الريوستا اللي كيدويو عليها تي اش راه كدار اون سيري مع ديك ار او. فبيان الا طلعنا هاد ار او هادي فهادي الغول تاعها سي بور faire varier هاد اي او هادي. بيان سي بور faire varier داك اي او اللي دوينا عليه. اي بيان قالك dans quelle position doit se trouver le résistant champ au démarrage. قالك في الديماراج فين خاصها تكون. حنا في الديماراج فاش يلاه كيديماري الموتور ما كنقلبوش على لا فيتاس، كنقلبو على لو كوبل. خاص يكون عندنا كوبل بيان إلفي، وعندنا تاني لو كوبل و بيان تي. سوا كنديرو تي سوا كندير عندنا كيساوي ك فوا لو فلو بيان سور فوا اي. الوغ حنا هاد السي هادي باش تكون عندنا طالعه بزاف فخاص هاد لو فلو هادي يكون او ماكسيموم. فهادي هاد لو فلو الا بغينا او ماكسيموم يعني هاد لو كورون دو لانديكتور خاصو يكون حتى هو إلفي. يعني باش يكون إلفي خاص هاد الريوستا اللي كنزيدو تكون نول، سيتادير خاصها تكون نول باش ياخذ لنا هادي الفالور ماكسيمال. فانا جاوبت شفويا، كنتمنى يكون جبكم الشرح لي. وما تنساوش اللي الى باقي ما تابونيتوش تابوناو يدي وبارطاجيو الفيديو بين صحابكم باش نستافدوا الجميع. وان شاء الله الا بغيتو تمارين اخرين في الماشينه كورون كونتينيو هي طلبوهم مني. دايوغ راه غندير لكم اكزرسيس الثالث غنديرو في السيري، واللي ما فهمش فيه شي حاجه يباسي لي ميساج في فيسبوك سواء في تويتر سواء في اي بلاصه ماشي مشكل ونجاوب عليه ان شاء الله. والله يعاونكم.